ديما روكن نثني نكون على كفاءة ثمورتنا ونميحو غاسا نميحو غاسا غلالة غتروح يبرد واسي على تغيين غتروح ميون ناس غتروح مقمار ديكاج جنزاب ونمارة يروح كزار نوال الريحة نولو تسغيمارة اي كارسين الني غتنض كار تنعاود نجيد الجزائر تشطيط غتروح ما تروح مواردو غاير كل حمامي الساقينة عيادك ونا ما تنحشم مثل يروحهم ثورة يهوى من كان يبوطوياش حاشا ما يدسدي وكذول هذه ثورة سعادة شي حكمة والتغيير روحها وتروحها تحيا الجزائر تحيا تماسير القراصنة والناس كاينين الجزائريين بايا كاين شي هذا وندينا ياسيا منول باش نيني وتعشي بجهادنك وما تصمت بمجاهد ترى ما كاس كلمه قيا نفرح ما رد نحر الجيراكي يا دفلا غيحيف وراه غادي صح واشبا ترى روح تسكبي مارز تا جاي تبغى ما قيا غنتشكي هاي تبغى من لا وتقول ترى غنوشا غنتشكي يا الخدمه كاين غيهوا تاجي تمورتنا نوشا الخدمه كاين هاكي تبغى اول كان تحرم هذا غتيي ما ياتيين أخي أنا صدور وين كنت هدور بوفقت سيخير أختك اللي خان أخت بنوم الجوامع غيوراش عند سدايان أخت بنوم يحبوس هتصال أساس بحال ندير هاد تمنطارن وروفوني قوت وروفوني خمني دادون ترى كنت هدور بوفقت سيخير نايا ديوان نار واكون سهدايا الخير ترى انت بغا نقيا ذاك غروان زينين بغوت كنا ترى كنا فركا بروحات سيخير نايا ديوان الشامخات الشاهقات
واكي دا ميليطون واكي اسمه مردوس معمر يولو ميليطون تماسيغ لا ميليطون تماسيغ يقبل 67 يقبل يتقدس ليه ماسيغ parmi les premiers. À partir du 22, j'ai pleuré et j'étais dans la joie. Je vais adresser la parole à المنظومة باش تفهم ويا لو سيستيم المنظومة هي كيكات ذيك السي ربي ذيك السي ربي اتنيني سو كي غوفرن فريمون ذيك السي ربي سون بيرسون تفكر ça veut dire les actes جانا كوكاذي لنا يوري تو سا وكذا كثورة ماذا لحقنا سو بوان انذا شغل زرد ما كان حسبنا غون السينارة حسبنا تمسخير بوندون 20 ans كان دينا plus de 20 ans depuis 1830 sans y aller plus loin Ce n'est pas un pouvoir, c'est un couvoir. أدي تسروث ملال النظام et c'est bon. وجه لي رسالة لجبهة المستقبل، جبهة الحركة، راكي تروحي للعصابة فتيزيوزو رانا نقول لكم والله ما تدي الصوت لو كان يكون الانتخاب، انت جبهة المستقبل، انت جبهة الماضي، انت جبهة راكي ميتة ديجا. سي حكيم خذ الدردقية الزول الحاج الزول عسلامة كامل مرة الله يا بابا جينا نحيو العصابة الله يا بابا جينا نحيو العصابة الله يا بابا جينا نحيو كرا بين يلان كرا ولا يتواخذ من هكاكي أثني لي أنتي كونستيتيسيونيل. On ne peut pas trouver une solution dans le cadre constitutionnel. مالك ديني غاكا شيخ حسن c'est que اوك أين لا خدمن y compris les pourparlers qui sont en train de lancer, on ne peut pas trouver une solution avec celui qui a été le problème. La source les problèmes la solution. Tout ce qui est en train de faire, il est illégal et anticonstitutionnel. Ce qu'on peut dire actuellement, c'est que les gens qui sont censés protéger la Constitution, veiller au respect de la Constitution, ce sont les premiers qui la violent actuellement. Le Conseil constitutionnel est légal et illégitime, et surtout, en la personne de son président qui a vraiment un passé contre le peuple, Actuellement, la seule volonté, c'est la volonté du peuple. فخامة الشعب أو انتقار ذاين يكفى فخامة الشعب أو انتقار ذنوكن يا ريح كمان. On récupère le pouvoir et c'est nous qui vont décider اش يصدروا إثمور ثقيني. نناد بلي
la Constitution a été bafouée et tout ceux qui représentent le système actuellement et s'inscrivent dans l'illégalité, l'illégitimité. Fikri Boussagui, c'est la 9e depuis le début de la Révolution. Elle intervient à l'occasion du 19e anniversaire des tragiques et douloureux événements du Printemps Noir. الساقيو الوجه فلانا هاد نسمكتيو باللي كون 2001 اجا ضرمين العار تيرانا في لي جنة افيك دي بال اكسبلوزيف نغنانا لي جنة نغنانا 127 قلمزيننا ثني رحم ربي الوجه فلانا ساقيو بيسك لا ريفوليسيون ياكيو هاد نعاود لا ريفونديكاسيون à savoir le jugement des auteurs et des commanditaires de tous les assassinats des martyrs du Printemps Noir. ظاهر إلى قرنت سو الكونتكست اكتويال عندها إذن نكونيو الشعب يفهم باللي لا مانيبيلاسيون نكونيو دوموند با لو ديبار دو 3 بي اون دوموند لو ديبار دو تو الالفابي إلا كوك السيستم هذا يروح الساقيو أكدود الجزائر يرسل مارش اريير تاع الرز دونك الساقيو سي اون بروف كو لو بوبل مازال يثيلي موبيليزي ويتسو خيرانا ويفتشلانا خاطر تاسي كاين ديال رمضان هذه يحفظ الشعب باقي كينو من غرب اللي الشعب باقي يديفون لو 22 février باش هذه دوموندي لابليكاسيون دو لا كونستيتيسيون يباري لا روت ا بوتفليقه هذه سوسم الساقي بوتاتر لور دي بيلون تبضود سي فري نكس بوتفليقه نكس مسمان العصابه مي tant que tout le système n'est pas parti, la révolution va continuer. Azka Thierry, à tous les militaires sincères. يقفغان الدونيك الشعب اسنين الشعب زعما ذا شو يبغان خاطر اترافير لو شيف ديتا ماجور كي فو كوت كوكوت اريوا لي زيليكسيون الى قاد يضرب لك الشعب الى دورزي ديجا رجتي ليليكسيون دو لا هونتاغي il ne reconnaîtra aucun président il ne reconnaîtra aucun président issu du vote du pseudo vote du 4 juillet donc on connaît les exigences du peuple mais les mêmes. Le changement du système, rien que le changement du système. Et les pseudo-consultations déjà, la liste de 100 personnes. Ardini, sur quelle base ils ont choisi 100 personnes? Ça me fait rappeler l'épisode délégué Taïwan. Les délégués de la Roche Taïwan, ils ont بالفليس. Donc, Chab, Assagui, il considère que
tous ceux qui ont répondu à l'appel de Ben Salah comme des traîtres, et le peuple va les rejeter et va les mettre en quarantaine. Il n'y aura pas de dialogue avec quelqu'un qu'on rejette. On ne peut pas dialoguer avec quelqu'un d'illégitime. Donc الساقي الشعب يفهم باللي كويكي روحن ذي قداش البوفوار هذ روحنا وتروحونا لا نكوني شاك فوندردي عقل هذا كوفريد ما يروحوا ذا فوياكي ما يروح للسيستماكي كنا نخدم خريطة في الموت جا ما نسمحوا كذا من بوكي ناس الجزائر تحلو السلمية ماشي سيدا من تحيا الجزائر تحيا الكابيني هذا خدمة لماج اي غار عندنا وين حقوقنا حقر ملي حقر في حقر ما بيتسمع اش غاديك تاكلي شهر شحال تموت تسكني 400,000 تقدر كده 400,000 كفون تالا السر ولا كيك صار يسدوا Les marches acquis, je n'ai pas raté aucune marche. Je suis tout le temps avec le citoyen. Et comme ils étaient avec moi en 2001, aujourd'hui, on continue le combat. C'est le combat de 2001 qu'on continue. Parce que notre... comment on appelle? Je m'excuse là, un autre combat, c'est de dénicher tout ce qui se passe en Algérie. C'est pour enlever ce système mafieux assassin, Zoran. On l'a dit avant, mais ce n'est pas aujourd'hui. Maintenant, c'est la continuité. Aujourd'hui, c'est un exemple que le peuple algérien a pris sur la Kabylie. Et continuons le combat jusqu'à ce qu'il y ait le déracinement total du système, de ce régime et du clan de Bouteflika. Enfin, le combat continue. وسميت الكاردش كيرا ولا يبوسونو في يماننا الكارد ديال كاس النجهان الكارد وقاعد يغران الكارد وقاعد يفهمان الساقي كان غاسل الحكومه غاسل الحكومه يا ديك السن شو وضدانا اموت نورش تكسفن اموت نورش تستمرارين اموت نورش هذا قامان ديت فجوكين الراش موتنا اروان الحين اروان الحين ارقص نور توكلاجان امشوا هذا بوانتات سجحيت بوانتات سنيف امشوا هذا بوانتات سنيف سنيتها من الانسان الساقي كان شدني وقعد واردوك
وكجاج أتفقد أتروحن نشتاق برا شاك بوتان سيستم ديكال يا موكرن مثلا بويس الحريتين كما سيغن اضروحن لا تيلكونفرنس كاين ولا شيء با كونتينيو هذه الكربايه يسادي هذه بالحق ان شاء الله هذه صار بالحق ان شاء الله امين يا يرحم بالشهداء ان شاء الله هاي ربي يجمع الشهداء صلحونا ان شاء الله امين امين لا تكفى الكفرات تكفى الله غالب صحتكم صحة يغلى الجيري وحسا والله تصح هذا هذا ثم درس وناس يتوفع الناس تودوا سوا تروح تخمر بتصير تغسل كتصير تفسر سوا tu vas partir au TP, on va se réunir au TP. Là, qui a la carte, pas jouer dessus. هاتو في قطاسي تنغير راس ترونكيل هاك نلقى روح تصير سانيك شي حيت هتصير تيدا مني غير سواسي كاع يمسني فاسليك سيناك واش هناك هواك هاكا كاين سناني وناس هاكا كاين العجلات وناس الناس تسالوا تويتر تفوت حتى وين بختايا كما علاش ناس علاش تسرح بديك تاكاس تسرحنا ما هذاك نربي ما هذاك نربي روح هاو كان يعني بغا يثبت السماح هذيك البور تسيك اشتاق دمور وكنا حوايج عليه وخجال راح تروح ديكاج